هذولا نعوفه. 5، 6. اسف شباب اذا الصورة مو واضحة، لان هاي البرنامج مال التصوير ما يشبه خراب، ف صورت بهذا مو بوزين. هسه احنا نقصنا من البرج اكثر، لان ذي الجيش هياكل العظم. يا جيش هياكل حشد المينيون. لازم تركز يا هاي الهجمة. هو هسه مشددني بس عنده ساحر. لا خرب امي، والله خطأت، والله خطأت. بس يلا يلا نكمل حتى لو اخذ الدور الثاني بالبالون. طقة طقة واحدة خاطر دينك. هسه كيف ما نجيب؟ شوفوا ممكن تكون كمان. ما ادري بيه راح يدخل. انزل ثاني عبالة ما عنده أوه. نجيب له هذا من صغير. جيب هاي الظلم يقولوا كيف يا عمر. برج ضربي 900. عافية الشباب. لا لا شو ما طلعت عليه يا الفوز. لا يلا شباب والله ما انتبهت على هذا برجي. يلا هجمة ثانية. والله لين الساحر. هاي صحيحة لعبته؟ اي والله صحيحة لعبته. لفت والله بطل. هو نقص نزل هنا وهو طبعا هاي البيت تخلوها اخر شي، يعني بدي نورطه. نجيب هسه هاي الهجمة تعتمد على الجهتين. أنا ما أعرف من أقصى من قبل أي طقة. لحد الآن أنا مسيطر. بس هذا الساحة ناقص مثل هاي. للبرج. خدنا البرج. طيح الله هبط. يلا لكم الخنزير خوفي. يلا هذا عندي بامبي. هسه شنو نذبله؟ نورطه. وبس كم ما عندي. وبعد ساعة خلصنا. لا والله. بس طق طقة واحدة. مسافة. هو انا الفايز. طقه بعد طقة واحدة. الله اكبر. فمثل ما شفتم هاي الهجمة شباب. نت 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 ضعيف. جواهر مدفع ما استخدمه، ما استخدمهم، ما استخدمهم ولا واحدة استخدمهم. فهاي الهجمة متكونة من بيكة صغيرة وراكب الخنزير وأمير صاعقة بيكة عملاق فارسة حشد المينيوم. وهاي الأولى هم ثاني ذا تردون المرآة وحق المينيوم بالون بيكة عملاق قوس هيكل عظمي عملاق وأمير. فشباب هسه نجي للهجمة الأولى. ندوركم على التشكيلة، أي وحدة تعجبكم اختاروها وكتبوا بالتعليقات إذا تردون ألعب مع YouTuber اسمه ألعاب Game، إذا تردون ألعب مع قولوا لي بالتعليقات. طبعا هاي الولد تعبان كلش على قناته، فايدكم تدعمونه. الله والله كفو، ما عنده هو اي دفاع جوي، متأكد انا. مو قلت لكم متأكد ما عنده اي دفاع جوي؟ ما عنده، ماكو شي. ندبع على هاي، هاي ما تعتمد على الجهتين، طقه موته لا تخليه. والله بطل، والله كفو. اخذ البرج ولك طقه، والله بطل. بعد طقه. انت ثاني اخذ البرج. What the hell؟ خلينا نقتل هاي. لا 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 لا، والله خلينا نقتل هاي. روحي روحي، والله احنا دمجنا البرج. هاي بعدين ننزل شباب. هاي الهجمة لازم أول شي تذب القوس على مود شي إذا بجي شي ياكل عظمة تذب بيكة كبيرة. فلهنا وصلنا لنهاية الفيديو، لا تنسى ال like والاشتراك ومشاهدة ممتعة.